مری صاحب ائی سامو ویٹھل اساں جا معززین دوست صحافی ائی شہر جا معززین ائی ہن ثقافت دی کانفرنس کے پرے کھا بیراڑی کھا اچھی ہن کانفرنس میں شریک تھن تے سبنی کے سلام پیش کیا دے سب کا پہری مبارک باد دیوں تھا بیران ہسٹاری کلچر اینڈ کلچر ویلفیئر سوسائٹی وارن کے جن ہمیشہ جیاں ہر سال وانگر کانفرنس جے کا منعقد کندا رہیا ہیں ہن سال جے کا ایسا کانفرنس منعقد کئی تن ان وچ میں بیا پروگرام ہنن پنجے پلیٹ فارم دا کہن پر سال بہ سال جے کا ایسا کانفرنس جے کا ایسا آچر خاص کے لیے وساری دو کو نے ائی ہمیشہ ہوا کانفرنس ہر سال میں کندو ائے آچر چو تے چوٹی لائے پنٹی جے کا ایسا مجھے کانفرنس ہے آں دعا کدس آچر خاص لکھئے اللہ 100 سال کی عمر دے 100 کانفرنس جو کین سے ہتے کرے سندھ ثقافتی کلچر جے کا ہنن پنجے سوسائٹی جو نالو رکھو ہے ان میں ہو سندھ جے ہر ان ثقافت کے اجاگر کرتا وہ ثقافتی جے کے شیوں ہیں وہ پنجے کانفرنس میں اجاگر کندو رہو آئے اساں جی ثقافت جکا تمام پرانی ثقافت آئے جی اساں وٹ اساں جے حساب سا اساں وٹ پٹکو ہو ٹوپی ہوئی یہ شیوں آستے آستے اساں کا نکرن دی ونجن پیو آچر خاص کے لیے انن شین کے اجاگر کیو آئے تا اساں جی سندھ میں پٹکے جی عزت کیڑی ہوئی اساں جی سندھ جی سندھی ٹوپی جی عزت کیڑی ہے اساں جا سندھی مانو جترا محبت آئن اساں جا سندھی مانو آئل مہمان کے کتری عزت دین تھا وہ تے انن شین کے اجاگر کرے تو اوے اساں جا فنکار اوے اساں جا ادیب شاعر اوے اساں جا جے کے ہن دنیا میں ہلیا ویا